ادھی ادھی راتیں ماہی چا جڳیندا ہے۔ ہائے ہائے۔ زلفاں ٹھہیندا ہے، سر ٻاہیں تلے ݙیندا ہے۔ نال جݙݨ دا پیار تھئے، میں روز نماز قضا پڑھدا۔ صدقے۔ صدقے، صدقے۔ آغاز میں اپݨے پہلے ݙوہڑے کول کرساں جو کاں کاں کر کلا نہ کاواں۔ ہائے، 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 کیا بات ہے۔ آغاز دی محبت تے انتہا۔ ہائے، ہاں، ہاں، واہ سئیں، واہ، واہ، واہ۔ کاں کر کرلا نہ کانگا، اتھاں کون مویا اوݙوں آ۔ ہائے، ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ جی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بھٹی ولاگ 786۔ تے بیل آئیکن جیڑھا نا، او ݙساؤ چا سئیں، بیل آئیکن کوں کیا کرݨا ہے؟ یار، گھنٹیاں دی گھنٹی آہدن۔ بیل آئیکن گھنٹی جیڑھا، اوکوں پٹ کے بھنوا چھوڑݨے سئیں۔ تے اڄ دی ویڈیو دوستو اتنا زبردست تھیوݨ والی ہے، سکپ نہ کریسو، اڄ دی ویڈیو فل واچ کریسو۔ چھوٹی گھنٹی ہوندی یار، دبیندے کیوں نہیں وے؟ نویں ویڈیو آ ویندی ہے، اوندے نال نویں ویڈیو آ ویندی ہے سب۔ جیویں تساں ڄاݨدے ہو، میرا پیارا دوست ملک اظہر صاحب۔ میکوں ڄاݨدے، تساں اپݨا انٹروڈکشن ݙیواؤ۔ اچھا، ہیں ٹائم سئیں میرے کول موجود ہن تے ہیں ٹائم اساں تہاکوں ہک سرپرائز ݙیوݨ والے ہیں۔ میرے کول ہیں ٹائم ایسی ہستی موجود ہے نا، میرے کول، میرے غریب خانے تے۔ عام ہستی نہیں، پورا پاکستان انہاں کوں ڄاݨدے۔ ڄاݨدے۔ ڄاݨدا نہیں خالی، انہاں نال محبت ہی کریندے۔ محبت کریندے، تے ماشاءاللہ۔ انہاں دے جیڑھے الفاظ ہوندن۔ ہائے، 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 کیا بات ہے۔ تے انہاں دی جیڑھی آواز ہے، ٻہوں پیاری ہے، حقیقت۔ بہت پیاری، اتنا پیاری آواز، اتنا یقین کرو پورے پاکستان بلکہ غیر ملک میں انہاں نال لوگ اتنا محبت کریندن کہ محبتاں ونڈیندن۔ ڄلدے ہیں سئیں، انہاں نال دعا سلامی کریندے ہیں، ملویندے ہیں سئیں۔ کون ہے؟ بسم اللہ۔ السلام علیکم۔ جناب، جناب، کیا حال ہے کاکا سئیں؟ ٹھیک ہے؟ کیا حال ہے سئیں؟ طبیعت سے ٹھیک ہے بشیر بھوپا صاحب؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیویں کہ تساں ݙٹھے کہ بشیر بھوپا صاحب ساݙے کول آئے ٻیٹھے ہن مہمان بݨ کے، تے اساں تہاکوں انہاں نال ملواوݨا ہے، تے یکدم ساکوں جیویں پتہ لڳے، اساں آپ ہی سرپرائز تھی ڳئے سے۔ اے ساݙے کول آئن، مل کے اتنا ساکوں خوشی تھیندی پئی، اتنا حد کنے زیادہ۔ تے دوستو، پہلے انہاں دی کوئی خاطر تواضع کریں، بعد ول ملنے سئیں۔ بھائی جان، خالد بھٹی صاحب ہݨے مالٹے کوں پیتی پن، تے رحم کرو مالٹے تے سئیں، اڳلے سیزن تے ہی آون، اڳلے سیزن چ کوئی بچا ہے۔ آؤ جی، بسم اللہ۔ اساں کہ پہلے مالٹے، کیونکہ اڄ ماشاءاللہ موسم جو ہے نا ٻاہر دا بڑا وی آئی پی بݨیا کھڑے۔ او تاں ٹھیک ہے۔ پہلے مالٹے کھا۔ بھٹی صاحب، او تاں ٹھیک ہے، لیکن اڳلے سیزن واسطے مالٹے ول واپسی ولن۔ رحم کرو تے۔ ایݙا ظلم نہ کرو کہ واپسی ولن نہ سیزن مالٹے دا۔ مالٹے کیویں ہن، ٹیسٹ کیویں ہے ساݙے علاقے دا؟ موسم دا میوہ ہے، ٻہوں مٹھا۔ ایویں ہر جگہ دے مالٹے the test we اپݨا ہوندے۔ جی ہاں۔ تے اے کیویں ہے اپݨا اے؟ خاص طور پیارا مالٹا تے مٹھا مالٹا سرگودھے دا، سرگودھے توں بس۔ ایویں؟ ہاں۔ تے اے ساݙے علاقے والا گزارا ایویں۔ اے ݙیکھ نا مالٹے۔ اپݨے وطن دی ہر شے مٹھی لڳدی ہے۔ ایویں۔ ہاں۔ بہرحال ہن دھکے دھکے ہی ہے۔ ہاں، بالکل۔ گزارے والے مالٹے سئیں، ہک میکوں ݙیو چا۔ میں کھاندا نہیں، میں خالی ݙیہداں بس۔ جیڑھے جیڑھے دوست نے سئیں چائے پیوݨی ہووے، کھویا کھاوݨا ہووے، ماشاءاللہ ساݙے علاقے دا مشہور کھویا سئیں۔ تے سئیں آ ونڄو، ماشاءاللہ، ماشاءاللہ سئیں، باش بڑا۔ آؤ سئیں، تساں کھاؤ ول۔ تساں تعریف کر گھنو، کر گھنو۔ حقیقت ڳالھ یار، میں ٻیٹھا تو پتہ تو ہے، میری ویڈیو بغیر تہاݙی ویڈیو بݨ سڳدی ہے؟ بھیا، طبیعت سے ٹھیک ہے، سب خیریت ہے سئیں؟ زبردست۔ کمال مہربانی، ٹائم کڈھے ویسے، بڑی مہربانی سئیں۔ اچھا، تساں میکوں پہلے اے ݙسیسو، جتنے شاعر ہن نا سئیں، او یا انہاں کوں کوئی ہجر لڳدے، یا ویسے شوق ہوندے، کیا تہاکوں ہجر لڳے، عشق تھئے تے تساں شاعر بݨے وے، یا شوق پیدا تھئے؟ بالکل سئیں، تہاݙا آکھݨ ٹھیک ہے پیا کہ کہیں کوں لڳی کہیں نال تھیندی ہے تے اے کوئی ساݙا پیشہ تاں نہ ہا۔ صحیح ڳالھ، صحیح ڳالھ۔ تے ہݨ مقصد ہے علاقے کوں سرائیکی دی خدمت وی کریندے ہیں۔ صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ ہے۔ ہݨ ساݙی مجبوری بݨ ڳئی، جتھاں کہ ہک جݙاں دا اے موبائل دور نیٹ آئے، جی ہاں۔ تے اے ساکوں سرائیکی جتنی وی لوگ ہن، ماشاءاللہ۔ اندرون بیرون جتنی وی ہن، سارے ڄاݨن۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ تے اوں توں علاوہ اے ہے کہ اے میرا اوہ نانے مامے دا شہر تھی ڳیا خالد بھائی۔ جی، جی، شجاع آباد، کیا بات ہے، ماشاءاللہ۔ تے اے قصبہ جیڑھا اتھاں کر میرا نانے مامے اتھاں دے۔ جی، جی۔ چوتھی شادی وی میری اتھاں دی تھی ڳئی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ تہاݙے کول بعد سوال پچھو، تساں پہلے ݙسا ݙتے وے۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، ماشاءاللہ، اچھا۔ پہلے جیڑھا پہلی شادی سوترے سکی۔ اچھا۔ ݙوجھی ملیر ہے۔ اچھا۔ تریجھی جھنگ توں۔ ماشاءاللہ، اچھا، عشق دی۔ اچھا بھائی جان، پہلی سوتر نال شادی، ݙوجھی جیڑھا ہے سوال کیویں کیتا ہے ملیر نال؟ ݙوجھی بس تھی ڳئی میں۔ ٹھیک ہے۔ تقدیر۔ اچھا، ماشاءاللہ، تہاݙیاں چار شادیاں ہن۔ جی ہاں۔ کیوں صبر کیویں کیتے؟ عشق ہک ہوندے نا، مل ویندے تے شادی تھی ویندی ہے۔ ٻیا ہوندے نہیں ملدا، بندے دی شادی ٻئی جا تھی ویندی، ٻئی جا شادی تھی ویندی ہے نا، تے ٻہوں مشکل بندے کوں تھیندی ہے، تنگی تھیندی ہے۔ وݙا ذہین، ماشاءاللہ۔ ارینج میرج جیکوں آہدن تھی ونڄے، تے ول اوندے نال رہائش کرݨ، اوندے نال محبت نال راہندے ہاوے کہ نہیں، تساں ݙسݨے کہ تہاݙا جیڑھا عشق تھیا کیویں ہے، وچھڑ ڳیا یا تھجوں ہک یک طرفہ عشق ہا، او تساں ساکوں ݙسیسو۔ اتنا وݙا سوال بھائی۔ اچھا، او ݙس ݙے۔ بس اساں مختصر کریندے پئے ہیں۔ اولاد میری ماشاءاللہ 11 بچے میرے۔ 11 بچے؟ 11 بچے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا۔ نصیب وچ کوئی نہ، پہلے ساݙی جیڑھی چاہت ہے، اللہ سئیں ہݨ ݙتی ہے ساکوں۔ اچھا، اچھا۔ ایں شہر دے وچ قاضی برادر ہن۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ تے شکر تے الحمدللہ۔ جیڑھی چاہت ہے، او تہاکوں اینڈ which ملی ہے۔ اینڈ ملی ہے۔ کیا بات ہے۔ اچھا، او سٹرگل کیویں تہاݙی گزری؟ مطلب، ہک یکدم جیڑھے تاں عشق نہ ملے نا، بندے کوں ٻہوں ہی آکھو دل درد ہوندے، مطلب دل درد پیدا تھیندے۔ یقیناً تہاݙی آواز جیڑھے ݙوہڑے سݨدے ہیں، درد ہوندے تہاݙی آواز وچ۔ تاں اے جیڑھا تاں سٹرگل ہوندی ہے ہک، جیڑھا چار ترے شادیاں تساں کیتیاں، اوندے بعد چوتھی کیتی ہے محبت دی شادی۔ جی، الحمدللہ۔ تاں وچ درمیان تہاݙے دل وچ او یاد تاں آندا ہوسی محبوب۔ ہائے ہائے، ضرور آندا ہوسی۔ باقی اے کہ ہݨ ول اوندی یاد وچ چاہت۔ اچھا۔ جی، اولاد ٻہوں پیاری ہے ماشاءاللہ، اے خالد بھائی دا بیٹا ہے۔ جی، جی۔ اللہ ایکوں سلامت رکھے۔ آمین، آمین۔ اولاد جیڑھے ویلے انسان دی تھی ویندی نا، او بیگم نال وی پیار تھیندے، اولاد نال وی۔ صحیح ڳالھ۔ تے چاہت ساکوں ہݨ ملی ہے، اللہ سئیں ہوں کوں وی بیٹا بیٹی ݙیوے اللہ سئیں۔ ماشاءاللہ۔ تے رزق ݙیوݨ والی میݙے اللہ دی ذات ہے۔ اللہ دی ذات۔ پوریاں کوں خود کریندے۔ صحیح۔ شکر الحمدللہ ہݨ ساݙی اللہ سئیں نے امید پوری کیتی ہے۔ صحیح۔ تے خالد بھٹی صاحب کول اساں پہلے وی آندے ہوندے ہیں۔ جی، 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 صحیح ڳالھ۔ بہت اچھے دوست ہن ساݙے۔ مہربانی، مہربانی سئیں۔ تے میں آیا انہاں دے بھائی کول پچھے، میں کہ کتھاں لالا؟ آکھے او دکان تے چلا ڳئے، تہاݙی انتظار کر کر کے۔ اچھا۔ مطلب میں آکھیا چلو چائے پی گھندے ہیں، انہاں کوں سݙ گھنوں۔ تے ہݨ ایں وقت تہاکوں ایویں مختصر جیہاں ݙو ݙوہڑے سݨویندے پئے ہیں۔ سئیں محبتاں، سئیں محبتاں۔ میکوں پتہ ہے کہ تساں ماشاءاللہ سرائیکی زبان، سرائیکی کوں اجاگر کیتے وے۔ صحیح۔ اور کافی سارے جیڑھے دوست ہن تہاکوں ماشاءاللہ تہاݙی شعر و شاعری سݨدے ہن تے تہاݙے نال محبتاں ہی ونڈیندے ہن۔ تے اڄ ایسی درد بھری شعر و شاعری یا ݙوہڑے یا ماہیے جیڑھے وی آواز اڄ کڈھو نا، پتہ چلے۔ روز دے پروگرام ہن، ڳلا وی تھکا ہویا ہے۔ اچھا۔ ول کنوں چا کھوائے وے تساں؟ اوہو۔ کہ جس ٹائم بھائی جان اپݨے فن دا مظاہرہ کریندن تاں تھال دے اتے ڈوک ڈوک کریندن، تھال دے اتے ڈوک ڈوک۔ تھجوں مشہوری تھال ہی کیتے۔ میں پیر فرید سئیں دا نوکر ہاں، پہلے ݙوہڑا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ قرآن حدیث توں ٻاہروں نئیں، موں جو کجھ سئیں فرما چھوڑے۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جتھ قدم لڳے ہن خواجہ دے، رب اوں جا کوں رنگ لا چھوڑے۔ کیا بات ہے، کیا بات ہے سر جی۔ کیتی کوٹ دے گھوٹ ہے دید جتھاں، کوئی اجڑے صحن وسا چھوڑے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تیݙے بخت بھرے آیا پیر ظفر، رنگ روہی دا بدلا زندگی دراز ہووے، زندگی دراز ہووے۔ ماشاءاللہ۔ آغاز میں اپݨے پہلے ݙوہڑے کول کرساں جو کاں کاں کر کرلا نہ کاواں۔ ہائے ہائے، کیا بات ہے۔ آغاز وی محبت تے انتہا وی۔ ہاں، ہاں، واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ کاں کر کرلا نہ کانگا، اتھاں کون مویا اݙو۔ ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ جی۔ ہاسے تاں جڳ وسے ہاسے، اڄ کلھے پیوں کرلا۔ کیا بات ہے، کیا بات۔ اݙوں توں کرلا، اݙوں میں کرلا، ݙوہیں حال ونڄوں درداں دے۔ کیا بات۔ صدقے۔ دل چسپ ݙوہیں کم لڳے ٻاہسوں، اے نبھ ویسن وقت ݙکھاں دے۔ ہائے ہائے۔ کیا بات۔ تے گھول گھتاویں وچھوڑیا، میݙی کیوں نی جان چھڑیندا۔ ہائے، صدقے۔ نئیں سکھ دی نندر نصیب تھیندی وے، ودی جنگلیں وچ رلوے۔ ہائے، صدقے۔ سسی شہر بھنبھور دی وارث کوں اے ودی اوکھی موت مریندا۔ ہائے ہائے، صدقے سئیں۔ اتھاں آ شاکر برباد کیتے وے، جتھاں پاݨی کوئی نئیں ݙیندا۔ واہ شاکر۔ ہک سیج تے لال کنوار ݙٹھم ٻیٹھی، ٻک ٻک نیر وہیندی ہئی۔ ایہو آہدی ہئی جو اڄ اجڑ ڳئیاں، ایہو آہدن ٻݙ ٻݙ ویندی ہئی۔ جیندے ناں دا ورد زبان تے ہس، اوں ناں توں انگل نہ چیندی ہئی۔ بس ناں اݨ کھٹ اݨ کھٹ دا پئی اݨ کھٹ سجے ویندی ہئی۔ تیݙے نال جݙݨ دا پیار تھئے، میں روز نماز قضا پڑھدا۔ صدقے۔ صدقے، صدقے۔ تیݙے ورد توں فرصت نہیں ملدی وے، ادھ رات کوں یار عشاء پڑھدا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بھل وینداں نماز اچ کئی واری، بھن روز نماز ولا پڑھدا۔ کیا تھیسی شاکر سجدے وچ، میکوں یاد نہیں میں کیا پڑھدا۔ یاد نہیں میں کیا پڑھدا۔ سرائیکی غزل دے ݙو ٻول سئیں بس۔ جی، جی۔ میݙی ٻانہہ چمدے او، میݙی ونگ چمدے۔ ہائے، ہائے۔ ٻانہہ چمدے او، میݙی ونگ چمدے۔ میݙے گورے چٹے ہتھاں دا او رنگ چمدے۔ میݙی ٻانہہ چمدے او، میݙی ونگ چمدے۔ ٻاہیں میݙا کویا ماہی چا نپیندے، چھک چھک ڈھولا میکوں سینے نال لیندے۔ میݙے پیر چمدے او، میݙے پیر چمدے، ٻہوں دیر چمدے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او میݙی ونگ چمدے۔ جتنا رکیندی آں میں تھیندا اے زیادہ، ہر ویلے ملݨ دا منگدا ہے وعدہ۔ میݙے پیر چمدا اے او، میݙے پیر چمدا اے، ٻہوں دیر چمدا اے۔ کیا بات۔ چمدا اے او میݙی ونگ چمدا اے، میݙی ٻانہہ چمدا اے او، میݙی ونگ چمدا اے۔ ادھی ادھی راتیں ماہی چا جڳیندا اے۔ ہائے ہائے۔ زلفاں ٹھہیندا اے، سر ٻاہیں تل ݙیندا۔ کیا بات ہے۔ زندگی دراز ہووے۔ ادھی ادھی راتیں ماہی چا جڳیندا اے۔ ہائے ہائے۔ زلفاں ٹھہیندا اے، سر ٻاہیں تل ݙیندا اے۔ میݙے پیر چمدا اے او، میݙے پیر چمدا اے، ٻہوں دیر چمدا اے۔ چمدا اے او میݙی ونگ چمدا اے، میݙی ٻانہہ چمدا اے او، میݙی ونگ چمدا اے۔ توں نکھڑیں معلوم تھیندا اے، ساݙا پاکستان اچ کوئی کائنی۔ ہائے ہائے۔ آہا۔ کیا بات۔ نہ آندی اے گھو گھو ڳیریں دی وو، نہ چڑیاں دی چاں چوں کائنی۔ ایویں لڳدے پھیرا دیہہ مارے، چپ چاپ کتھوں ہاں ہوں کائنی۔ ہکو در ہے، ہکو ویڑھا ہے وو، ہک ݙسدا جانی توں کائنی۔ کیا بات، کیا بات۔ اچھا، ہک میں سوال پچھݨا ہے، جیندا جواب میکوں کائنی ملیا۔ بشیر بھوپا صاحب، عشق یک طرفہ کیتا یا ݙوہیں طرفوں ہئی، محبوب تہاݙے اتھاں روندا رہ ڳئے یا تساں کلھے روندے رہ ڳئے؟ کاں کاں کر۔ بڑا زبردست سوال۔ واہ واہ۔ یک طرفہ ہے کہ ݙوہیں طرفہ؟ ݙوہیں طرفہ ہے۔ ݙوہیں طرفہ ہے۔ شکر۔ پر او شعر سچ ہے، ایݙوں توں کرلا، اوݙوں میں کرلا۔ اوئے حال ہک اینڈ they وچ وت آ ونڄے۔ اے ہک وت آ ونڄے۔ ہاں، صحیح۔ محبت تہاݙی ہے۔ ہن لوک آہدے جݙاں کانگا ٻولے کہیں آوݨا ہوندے گھر وچ۔ ہائے، ہائے، ہائے۔ ایویں کئی ݙینہہ تھی ڳن کانگے کوں الا کاں کاں ٻاہندے گھر وچ۔ یا آوݨ والا نی آندا ہم جیڑھا روز حشر وچ۔ یا کوڑ شمیم ہے کانگے دا یا ودا ہم ڈھول سفر وچ۔ یا ودا ہم ڈھول سفر وچ۔ ہجر ہجر کوں ڳلیندے تے اساں ہی ماشاءاللہ ہجری ہے۔ ہجری ہے، حقیقت ڳالھ ہے۔ ارے تیری خاطر دنیا ساتھ چھوڑا۔ ہک منٹ، او عشق ہوندا ہی عمر وچ ہے نا۔ ارے تیری خاطر دنیا سٹ چھوڑاں، تیری گزر توں شاہ ݙک چھوڑاں۔ خود لڳ ونڄاں پھاسی تنگیاں دی، تینتھوں ݙکھاں دے پھا ݙک چھوڑاں۔ اور تیرا ویکھ کے اظہر منہ میلا، نبضاں دے راہ ݙک چھوڑاں، توں آکھ تاں سہی قسم خدا دی، میں اپݨے آپ دے ساہ ݙک چھوڑاں۔ کیا بات، کیا بات۔ اے ہک شعر ٻیا، آہدے بدمعاش ہلارے اکھیاں دے، کر قتل ہزار چھوڑیندن، تے چلاک اشارے اکھیاں دے، تے بندے کر بیمار چھوڑیندن، تے آہدے وت اتلے ہونٹ تے تل کالا۔ ہائے ہائے۔ وت اتلے ہونٹ تے تل کالا، کر قاتل قتل ہزار چھوڑیندن، او بندے اکھیاں چ سرمے پئی ودن، جن ویکھن مار چھوڑیندن۔ اوئے ہوئے ہوئے، کیا بات ہے۔ آہدن نا عشق مل ڳئے، لیکن جیڑھا تاں پہلے ہک میں سݨدا ہاسے نا، بھائی جان ہݨ دی آواز ہک قسم دا درد ہوندا ہے، تاں ہک قسم دی کیفیت ہوندی ہے۔ ہݨ ماشاءاللہ جتھاں ہی بھائی جان ویندے، لیکن آواز ٻہوں پیاری ہی نے، لیکن او درد جیڑھا ہے تاں ہݨ ختم تھی، کیونکہ انہیں کوں منزل مل ڳئی ہے۔ منزل دا جیڑھا راہی ہے، او مل ڳئے۔ تے امید ہے کہ سب کوں مل ونڄے۔ انشاءاللہ، ٹھیک ہے۔ انشاءاللہ، انشاءاللہ، اساں دعا گو ہیں۔ تے بھائیاں، تساں دعا کریسو کاکے سئیں کوں، جیویں تہاکوں منزل ماشاءاللہ مل ڳئی۔ دعا ہی کرو سئیں، دعا ہی۔ انہاں کوں منزل مل ونڄے سئیں۔ ہݨ بھٹی صاحب، ساکوں اجازت ݙیسو۔ دوستو، یقین کرو، میں کاکے سئیں کوں آکھے وی، میں کہ تساں ایں کرو، رات دا کھاݨا ساݙے کول کھاؤ۔ ماشاءاللہ انہاں نے اتھاں شادی کیتی ہوئی ہے، تے ہیں وجہ کنے چوتھی شادی اور محبت والی جیڑھی شادی ماشاءاللہ اتھاں ہی تھئی ہے ساݙے علاقے دے وچ۔ انہاں دے جیڑھے سسرال ہن ماشاءاللہ بہت ہی نائس بندے ہن، بہت ہی اعلیٰ ظرف دے مالک ہن۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے، اللہ پاک انہاں کوں سلامت رکھے سئیں۔ تے دعا کریسو اللہ پاک انہاں کوں لمبی زندگی عطا فرمائے۔ ماشاءاللہ ایویں محبتاں ونڈیندے رہن۔ تے دوستو، امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ساݙی تہاکوں ویڈیو پسند آوے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن کوں آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھیوے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم نیکسٹ ویڈیو نال ملسوں، تب تک اللہ حافظ۔